كيما انت راكي تعشقي فيها. مانيش عاشقة بيك، مانيش عاشقة بيك انا يا ولدي يا ذي. مالك كمال بنت. لا انا مع ضحى ما تتكلمي معي. قلت لها انا مع ضحى ما حد تتكلم معي. شكون شتي هادي؟ شو عامل عشانك. شكون اللي فتاة من كلمتك؟ الفتيات المغرمات بيا. فتاة من الفتيات المغرمات بيا. ربي يخليها لك عايشك، اعطيني احكامك. لا مو انا المغرم. زعفت والله لا زعفت. انا ما بغيهاش والله ما نبغيها. انا ما بغيهاش. عادي okay عادي. لا مو عادي، مو عادي. انا ما بغيهاش. انا نبغي واحدة انا. بل علاش تعطي فيها في رقمك؟ يعني رقم اخوه. لا تعطيها رقمك وتحكي معاها وترن عليك تكلمك. ما بح... هي رنت عليا مو زمان، ما رنت اليوم في مكتوبي مع ضحى بترن عليا. سيري تقودي. اعطيني احكامك، اعطيني احكامك. اسمع انا ضفتك يا حبيبي، منور ام التيك توك والله. كمان زيد اقول لك حاجة اخو، حبيب قلبي والله. عس روحك تطلع مع الناس وخلاص. فهمني كريم، فهمني. انا تسمى ماشي اللي جاتك شيء parce que دوك كاع يولوا صحابك. تسمى انا حنعطيك نصيحة تسمى تعمل الاخر. على بالي. كريم راني قلت نسكن في لك. الحمري وال quartier populaire. هاي الهضرة نسكنوا في الاحياء الشعبية. هاي عطيتها لك بالجزيريه باش ما يفهموناش. كمال باش ما يفهمونيش، باش ما يعرفونيش. كمال واه ميكس. قلبي انا بدي انزل نلعب بعدين تمام؟ بنلعب ان شاء الله. توسوس bye bye يا قلبي. توسوس. كي هادي طلع دار لي abonné عاود راح. شفت يا وليك طلع ذلك abonné عاود راح. واش معناتها هذه؟ لا بكش قالوا له راه يهضر مع ضحى. انا على بالي شكاين. على بالك تعرفوا. صاي كريم رايح تونس. Arrivée départ. واش حدير في تونس؟